الله جي ڏني مان ان کان پڇنداسين. ان کان پهرين هڪ ڀٽائي جو بيت ضرور چوندس. جڏهن ڪر ٿي عام، جڏهن ڪر ٿي عام ساڃاهه سپرين سين، تڏهن ڪر تر جيترو ويل نه وسرايم، اندر روح عيان سڄڻو تان. سائين حسن بصري اسان جي لاڙ جو تمام بهترين سگهڙ، ٻيا به سگهڙ ويٺا آهن ته سائين اسان کي ڇا ٿا ٻڌايو؟ مائيڪ کڻو. پنهنجي شاعري ٻڌايو، ٻين جي شاعري بعد ۾ ٻڌنداسين، پهرين توهان پنهنجي شاعري ٻڌايو، ڇو ته سگهڙ جي سڃاڻپ پهرين ته ان صنف جي جيڪا پهرين ابتدا آهي سگهڙ جي سڃاڻپ آهي ڳجهارت، اها پوء ڏيون ٿا، ڳجهارت پوء ڏيون ٿا، پهرين توهان پنهنجي ڪجهه ٻڌايو. اڇا. هلو سائين ڀلا ڳجهارت ڀلا ڳجهارت ڏيو سائين وارن کي سائين حاڪم لغاري صاحب ويٺا آهن سائين نوجوان ٻيا به اسان جا سگهڙ ويٺا آهن ڪجهه ڀلا سلسلو هلي مهرباني welcome. Hello hello ڀاء هن کي ڏي. هلو. هلو ٽيسٽنگ هلو هن کي آواز ڏي. Hello hello testing hello testing hello hello. ادا هي پهرين ڳجهارت آهي اسان جي سگهڙن جي سنت. اسلم مهندو صاحب ۽ سائين گل محمد شل هن جي مائيڪ ادا هي مائيڪون کوليو. هلو سلام عليڪم. هلو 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 ٺيڪ بابا. ادا اسان جي ادي غلام رسول جيتري ڳالهه ڪئي آ اها صنفون توهان کي ٿوري ٿوري سڀني مان ٻڌايون ٿا ته سگهڙ جو فن ڇا آهي. پهرين پهرين ڳجهارت آهي. ڳجهارت مان پوء وري هڪڙي ٻي جنس نڪري ٿي جنهن کي پرولي چوندا آهيون. پوء ان منجهان اهڙيون شيون ٻيون به نڪرن ٿيون پر پهرين ڳجهارت آهي. عمر ماروي کي کڻي ٿو، ماروي منٿون ڪريس ٿي ته ادا عمر مون مسڪين هڪڙي غريب کي کنيو اٿئي، مون منهنجا ڪجهه ڪونه ٿيندئي، ماٺ ڪري واپس مون کي پنهنجي مارن ۾ ڇڏ. عمر چيس ته مون توکي کنيو آهي سو توکي ڇڏيندس ڪونه. تڏهن ماروي هن کي منٿون ڪري ٿي ته لوهه ذات سومرا پنهنجي ڏس. لوهه ذات سومرا پنهنجي ڏس. ادا ڳوليون ٿا. لوهه ذات سومرا پنهنجي ڏس. پراڻي ٻولي آهي. اصلي اسان جا جيڪي سگهڙ استاد جيڪي هن فاني جهان ۾ نه رهيا آهن انهن جون اهي محنتون آهن. هاڻ عمر کي ماروي چوي ٿي ته لوهه ذات سومرا پنهنجي ڏس. لوهه جو آهي موٽر، ذات جا ميان پنهنجي جيس. عمر کي چئي ٿي ته لو ذات سومرا پنهنجي ڏس، چئي ميان ٽر مئان ٽر ميان سومرا ڪا جيس ڏس، جيڪي تنهنجي مالن ۾ ٺهي. سبحان الله اها وڃي کڻ مون غريب مسڪين کي نه کڻ. واه سائين واه. ٽين ڳجهارت آهي مورڙي جي. مورڙي جا ڀاء جيڪي هئا دنيا کي خبر آهي ته مڇ ماري ويو. پوء جڏهن پلاند وٺڻ لاء سڀ پڃرا به ٺاهرائين دلورا بادشاهه کان، پوء جڏهن پيء وٺ آيو اڀائي وٺ، ان کان جي موڪل ورتائين ته آئون مڇ کي مارڻ ٿو وڃان، مون کي رڳو موڪل ڏي. پوء پيء چويس ٿو ته پٽ کي ابا تون به جيڪڏهن وڃين ٿو، آئون پيري وارو ماڻهو آهيان، منهنجو حال ڪونهي. جي سائين. جيڪڏهن توکي به جي مڇ ماري ويو ته پوء هي ته پويان ٻين کي سنڀالڻ به ڏکيو ٿي پوندو. تڏهن پيء کي پيء هن کي ورندي ڏني ته ابا تون ٿو وڃين جرجن ۾، آئون هت ڪکن جو، پويان ڪپڙ جي ڪير ڪندو؟ جرجا آهن اڇاڳ، ڪکن جو آهي آکيرو، ڪپڙي جا آهن ننگ. چي ادا تون ٿو وڃين جرجن ۾، آئون هت کيرو، پويان ڪپڙ جي ڪير ڪندو؟ پيء به مورڙي کي چئي، چئي ٿو ادا تون وڃين ٿو اڇاڳن ۾. سبحان الله. آئون هت کيرو، پيري آ منهنجي. ابا پويان ننگن جي ڪير ڪندو؟ هي پويان جيڪي ٻين ڀائن جون ڀاڄايون آهن، زالون آهن، انهن کي ڪير سنڀاليندو؟ روڪيس ٿو. واه سائين واه. اهي آهن اسان جون ڳجهارتون. واه سائين واه. سبحان.